سلام سلام كما يتنحو تافتواتن كبراتن تخطاتل تددوي تي في نسع زدالنا لكم حاصرتن واناو زيناتات جنالكم قريبنا لنا كتكتاتلنا عدمنا ايو بكندي ارزتن اتبتاتهم كنفلم بريزيدانت إسياس أفورقي نحدش فليلو خبرات حاجرات كم زراربة تقليتهم منستر ديتا سلامن آبال بيت مخري كل الأوروميان نبر آيت تاية دندام عقاب حقي عبلو ليو كابز قربو سلستك ستات كاب كلتا ناتا تغيرلو بحادقين قبننيا كوينو كم استرخبه تقليتهم أبي إثيوبيا انتاينتو زي تفلت أحمام دكتور زركبهم شدشت سبات قتلهم ኤርትራው ሱሚስ ነጥበኛ በረከት መንግስት አብ አሪፎም ናብዝርዝሩ ሰይርና ለና ምሳለታው ዜናታት ቢኒያም ሐድሽ ሰናይ ምክትታል ፕሬዝዳንት ኢሳያስ አፈወርቂ ነሐድሽ ፍሉይሎ ኹብራት ሀገራት ከም ዘዘራረበተ ገሊጾም ፕሬዝዳንት ኢሳያስ አፈወርቂ ነቲ አብ ሐምለ ዘዓመስ ተመዘዘ ሐድሽ ፍሉይሎ ኹድብ ኹብራት ሀገራት አብቀርና አፍሪካ ሚስተር ጓንጎ ኮን ከም ዘዘራረበ ሚኒስትር ዜና ኤርትራ ሐቢሩም أبتي يابس مرا مقبلي قاشا دندن كم استقبرز تقلت ركب تي بريزدانت ودو حورات حقرات أم مفتح قيشتات زوزوباز تكسابر كتون عد معنتن كم زيت أنحون بمتكاس حديش أقباب قتل كم زدلي أتحساسي وكبل اتستزرق حوريتا أملاخيتهم اتي بوشتاون حقرات عبنن حدودن زقبرو قيشتاتن متتتاو قداماويان حيلتاتن زيادة زللا زوبا قرن أفريقا أبزوان كابت زللو عزقتي كم زيوت أزر أزر حقيهم سالسي عامت رقيت زلو كينات سودان تنك موتا ماي تشحات سلاميان سبات من مزوال سدتن مليونات قزيف عنوة كوينوم نتا قراب كل تحيالات تتفاننت جنرالات بتاتين والهم اتا بستفلالي كللات نزلو اتقاو قيشتات كتهد زي كالت إثيوبيا دمام أفدق بحري قباني كتب البزن قالت توحطو بفلاي دمام مسقور بيتا إرترانا بدرك خويت حدش كوينات بزي حلام أبكل تشن عسرت حدن كاب عباي سودان استنتسلت دو سودان ون داغ ماينا بحدش عليتا وحدحداو كينات كيتا أتو أبجاف تركب كونتات سوماليا ون مسارتاو لوت زي ترأيو خوينم كل زخونتات زين نايدق متتتوات عدام خوينو يغزل اللهم أبزي وهب كونت زي ودب حورات حقرات زغربو فتح كساب حجي زي مهلاوكو كسلو تسنحا قدايوم بزي كتعط حاتات النتن استمال فتح أمامن عقاب سلام مسدار تراي فتح كخون كم زي خل بريزدانت إسياس تغيسو دما يبل اتبي منستر زينا زتزرقح حبريتام أبز حالف سومن أو قبط عودات غيرو دحرم ملاسو مستلفزين إيرترا بعرب أبز قبروك على محتات إسياس أبتم الصوماليا يمن جبوتن عمان زداوش مت زشاقل وتادراو كونتات يمعبل كم زلو أميتو منبارو يذكر تزشاقل أبت زوبا قلنا يوصا حيلتات بوتان محاز فتنتات مكيادو ميزبالة ات بريزدانت أب سقطرا وتادراو معسكر نمحاز قبر فتنتات اللوم دسيت سقطرا أكالي من كوينام أبقرنا أفريقيا تركب كبل قليتو نيروم أبزي مسفولي لأوق ميستر غوانغوز تقبر ركب نقيد زوباويان ودبات زنقفة بريزدانت إسياس زي ودبات بسنكمت تتاوكاب علاماتاتو عندل هيسيو كبل وقيسهم ኤርትራ በሕብረት አፍሪካ ይኹን ዞባ ውድብ ኢጋድ ንጡፍ ተሳትፎ ከም ዘይብላ ዝፍለጥ ኮይኑም ኣብትናይ ግብጽ ዑደቱ ምስ ሓንቲ ቴሌቪዥን ካይሮ ኣብ ዝገበሮ ቃለ መሕተት ድኽመት ሕብረት አፍሪካ ምርኣያ ድኽመት ኣባላት ሃገራት እዩ ብምባል ኣባል ሃገራት ሓላፍነት ወሲደን እቲ ውድብ ከም ዝሰርሕ ክገብሮ ኣለወን ንኻልኦት ጥራይ ኣእዳውና ክነወጣውጥ የብልናን ኢሉ ነይሮም ኤርትራ ኣብ ጎኒ ግብጽ ብምዃን ነትን ሰራዊት ሱዳን ዝመራሕ ጀነራል ዓብዱልፈታሕ አልቡርሃን ከም እትድግፍ ክንገርጽ ጸንሐ ኮይኖም እቲ ፕሬዝዳንት ንጉዳይ ሱዳን አመልኪቱ ኣብዝ ቅንያት ኣብዝ ደገሞ መርገጺኡም ጻዕርታት ግብጽን ኤርትራን ካልኦትን ሱዳን ዝሕግዙ ወገናትን ኣገዳሲ እዩ ብምባል ድማ ጎረባብት ሱዳን ዝኾነ ሃገራት ዝሓቆፈ ተበግሶ ግብጺ ዕላምኡ ንጉዳይ ሱዳን ኣብተን ዝምልከተን ጎረባብት ሃገራት ብምሕጻር ፍታሕ ንምምጻእ እዩ ነይሩ ክብል ገሊጾም ብርግጽ ድማ ብዛዕባ እቲ ጉዳይ ናይ ቀረባ ፍልጦን ናይ ምፍታሕ ዓቕሚ እውን ነይሩዎን እዩ እንተኾነ ግን ዕንቅፋት ኣጋጢምዎም كابو حالفو زباو تبغوساتاتون انتخونم قصال عنقفاتات كغاطمو صنحلو كبل يموغوت اتي بعصر تحمل بوانا صحف حورات هاغرات كم فليل اخزوبا قرن افريقا نايتو ودب كوينو زتمزز تشايناو غوانغو كونغ بوغنوم ابتو زوبا زلو شغرات مفتحان رغاتا ممصان تحابيرو كسرح مخانو غليصوم غوانغ لل 23 عامتات ابستفلالي صعرتات سلام حبرات هاغراز تواسم
ኣብ ሱዳን ዞባ ዳርፉር ከምውን ኣብ ደቡብ ሱዳንን ካልኦት ከባብታትን ኣብ ተልእኾቱ ውድብ ዓመታት ዝሰርሐ ዓሚቕ ፍልጠት ዞባ ዘለዎ ምኩር ዲፕሎማት ምዃኑ ጸብጻብ ውድብ ሕብራት ሃገራት የመላኽት። ሚኒስትር ዴታ ሰላምን አባል ቤት ምኽሪ ክልል ኦሮሚያ ነበር አይተ ታየ ደንዳአ ዓቃብ ሕጊ ኣብ ልዕሊኡ ካብ ዘቕረቦ ሰለስተ ክስታት ካብ ክልተ ናጻ ተገይርሉ ብሓደ ግን ገበነኛ ከም ዝተባሃለ ተገሊጹ። ኣብ ልዕሊ አይተ ታየ ደንዳአ ዝቐርብ ዘሎ ክሲ ክልተ ከበድቲ ክስታት ማለት እውን ምጸላ ምትሕባር ከምኡውን ምድላው ምግባር ንሓይሊ ምክልኻል ሃገር ንምጥቃዕ ዝብል እዮም። እቲ ቀዳማይ ናጻ ዝተባሃለሉ ክሲ ንሕጊ ገበና አንቀጽ 251 ሕብ ምጥሓስ ምጸላይ ማለት እውን ምሸኔን ፋኖን ብምትሕባር ዝብል ምዃኑ ጠበቑ ኣበራ ኣኩሴ ተዛሪቡ። እዚ ክስና 10 ዓመት ናይ ዕድመ ልክዕ ማእሰርቲ ወይ ሞት ዘቕጽዕ እዩ። እቲ ካልኣዋይ ካብ ገበን ናጻ ዝተባሃለሉ ክሲ ድማ ንጸላእቲ ፕሮፓጋንዳን ካልኦት ደገፋትን ብምሃብ መንግስቲ ንምውዳቕ ሰፊሕ ምድላው ገይሩ ዝብል ኮይኑ ነቲ ዝበዝሐ ናይ 10 ዓመት ማእሰርቲ ዝፍጽም ሕጊ ገበን አንቀጽ 257 ሰ ዝጥሕስ እዩ። እቲ ጠበቓ ዘይሕጋዊ ኣጽዋር ብምሓዝ ገበነኛ ኮይኖም ተረኺቦም ንዝብል ክሲ ርእይቶም ንምስማዕ ድማ ን15 ሕዳር 2018 ዓ.ም መስርሕ ፍርዲ ከም ዝተመደበ ገሊጹሎም። ኣብ ደቡብ ኢትዮጵያ እንታይነቱ ዘይተፈለጠ ሕማም ንኽልተ ሶማያ ዝርከብዎም ሰባት ከም ዝቐተለ ሶማያታት ኣረጋጊጾም። ተወካሊ ሜዲካል ዳይሬክተር ሓፈሻዊ ሆስፒታል ጅንካ ዶክተር ሰላሙ ታደሰ ኣብ ዝሃቦ ቃል ሓንቲ ነርስን ሓደ ዶክተርን ዝርከብዎም 6 ሰባት በቲ ሓድሽ ሕማም ህይወቶም ከም ዝሓለፈ ተዛሪቦም። ሚኒስትር ጥዕና ኢትዮጵያ ትማሊ ኣብ ዘውፅኦ መግለጺ እቲ ሕማም ኣብ ክልል ደቡብ ዞባ ጅንካ ከም ዝተረኣየ ብምጥቃስ ህጹጽ ምርመራ ንኽካየድ ምኽንያት ኮይኑ ከም ዘሎ ሓቢሮም። እቲ ሕማም ገና እንታይነቱ ብዕሊ ዘይተፈለጠ ኮይኑ ደም ዝተሓወሶ ሰዓል ኣብ ሰራውር ደም ወይ ድማ ግዳማዊ ምፍሳስ ደም ከስዕብ ዝኽእል ቫይረሳዊ ረኽሲ ከም ዘስዕብ ሶማያታት ይዛረቡ። ዶክተር ሰላሙ ታደሰ እቶም ተሓከምቲ መጀመርታ ክመጹ ከለው ዝነበርዎ ኩነታት ከም ተምላስ ረስኒ ፍልጸት ርእሲ ቁርጸት ከብድን ውጽኣትን ዝኣመሰሉ ምስ ሕማም ዓሶ ዝመሳሰሉ ምልክታት የርእዩ ነይሮም ክብል ተዛሪቡ። ሚኒስትር ጥዕና ሓበሬታ ምሰደድናሎም እዚ እዩ ተባሂሉ ዝግለጽ ከም ዘይኮነ እዮም ሓቢሮምልና ዝበለ ዶክተር ሰላሙ እቶም ናብ ሆስፒታል ዝመጹ ሕሙማት ኣብ ውሽጢ ሓደ ሰሙን ኩነታት ጥዕንኦም ኣዝዩ ከም ዘንቆልቆለን ንኮላሊቶም ቀልጢፉ ብምጉዳእ ካብ ስራሕ ወጻኢ ከም ዝገበሮ ተዛሪቡ። እቲ ሕማም ብግልጽ እንተዘይተፈለጠ እኳ ጠንቂ መተሓላለፊኡ ከም ኢቦላን ኮሮና ቫይረስን ዓይነት ስለ ዝኾነ መተሓላለፊ መንገዶም ፈሊጥካ ኣብ ምክልኻል ትኩረት ጌርካ ይስራሕ ከም ዘሎ ሓቢሮም። ፍልፍል እቲ ሕማም ንምፍላጥን ተወሳኺ ምልባዕ ንምክልኻልን ዝዓለመ ላቦራቶራዊ ምርመራታት ንምክያድ ቁልጡፍ ምላሽ ዝህብ ጉጅለ ሶማያ ናብ ክልል ደቡብ ከተማ ጅንካ ተዋፊሩ ከም ዘሎ ጸብጻባት ይሕብሩ። ከም ሰዓል ወይ ድማ ምኽንያቱ ዘይተፈለጠ ምፍሳስ ደም ዝኣመሰሉ ምልክታት ዘጋጥሞ ሰብ እንተሃልዩ ኣብ ቀረባ ናብ ዝርከባ ማእኸላት ጥዕና ብቁልጡፍ ከይዱ ሕክምናዊ ሓገዛት ክረክብ እቲ ሚኒስትሪ ኣተሓሳሲቡሎም። ኣብ ትኽልል ዝርከባ ትካላት ጥዕና ምስቲ ሓድሽ ለበዳ ዝሓመመ ሰብ ተተናኺፎም ተባሂሎም ኣብ ዝጥርጠሩ ሰባት ምርመራታት ከካይዳ ነዚ ጉዳይ ቀዳምነት ክህባን ሓደሽቲ ርኽበታት ክሕብራን መምርሒ ተዋሂብዎን ከም ዘሎ ንምፍላጥ ተኻኢሎም። ዶክተር ሰላሙ ከም ዝገለጾ ቅድሚ 3 ሰሙን እቲ ሕማም መጀመርታ ኣብ ሓደ ኮንትራክተር ወይ ከዓ መሃንዲስ ከም ዝተረኣየ ተዛሪቡ። ብዙሓት ኣብ ሆስፒታል ብህይወት ኣይጸንሑን ኣብ 2-3 መዓልቲዮም ሞይቶም ኢሉ። ኣብዚ ሕጂ እዋን ኣብቲ ማእኸል ሕክምና ምልክት ዘርእዩ 8 ሰባት ይናበዩ ከም ዘለው በቲ ሚኒስትሪ ጥዕና ዘቐመጦ ሓድሽ መምርሒ መሰረት ጡርጡራት ናይ ምፍላይን ምእላሽን ስራሕቲ ተጀሚሩ ከም ዘሎን ተዛሪቡ። መን ምስ መን ተራኺቡ ኢልና ገዛ ንገዛ ናይ ምእላሽን ምፍላይ ንጥፈታት ንሰርሕ ኣለና ኣብቲ ሆስፒታል ድማ ከምኡ ንገብር ኣለና ክብል ተዛሪቡ። ሱሚ ኤርትራዊ ስነ ጥበበኛ በረኸት መንግስቲ ኣብ ዓሪፉ። ባህር ስነ ጥበበኛ በረኸት መንግስቲ ኣብ ትማሊ ኣብ መበል 89 ዓመቱ ኣብ ኣስመራ ከም ዝዓረፈ ተገሊጹሎም። እቲ ብፕሬዝዳንት ኤርትራ ኢሳያስ አፈወርቂ ራእሲ ሃገራዊ ባህል ወይ ከዓ ረሃባ ዝብል ማዕርግ ዝተዋሃቦ በረኸት ካብ መወዳእታ 50ታት ኣትሒዙ ልዕሊ 300 ደርፍታት ዘፍረየ ሓደ ካብ ዓበይትን ተዘከርትን ኤርትራውያን ስነ ጥበበኛታት እዩ። ኣብ 1975 ናብ ሜዳ ቃልስን ናጽነት ኤርትራ ዝተሰለፈ በረኸት መንግስቲ ኣቐዲሙ ኣብ ኣስመራን ኣዲስ ኣበባን ኣብ ቃልሲ ዘድሃቡ ክሳብ ሕጂ ላዝኦምን መቐረቶምን ዘይሓሰሰም
عمبابا مسكرم ملي برخا عدي بتحت جزانا حداس إيرترا كالوتنا ما أيت من مسمدرو خزسانيو هاجراويان محبراون زد حستواتهم درفتات زفري قطامي زيامن سنت ببنيان بمخانو إيرتراويان بخبر الذكروو موياوي نيروم لاب كل تشن 20 قوازرا فرنجي مس بي بي سي ابز قبروك على محتت برخت نتها ابشنت شعات ميتسنسان حادن زدرفام نتشعوز جمرك على سي إيرتراويان ما أخل زقبرت عمبابا مسكرم زر استادرفو ملكيتو زادر فيون مستي دروب وحدات سواز تجمرم برتاو قال سيات التأساسر بقولوس جن كتبلو آيت خلني قام برتاو قال سي مستجمرم سنت باب هزبي ام مقسوقاسن من كحن ترايزي كونم ودابتات ام مفتارا بركتو سلزنبرو مزي التأساسي رئي سريح ايام بحافشا كينت باب كام جمار قال سيزبي إيرتران كرميون عابي قد انيرو بمبال ترغمنا قداسنتن سنت باباو سرحاتا وقال سو التأساسيرو سفح مقلتي هيبو نيروم أو قد لزبزح قزيو عبسنت باباو فريات هادي ويسرح منبارو زن تولو برخت منقستعب كاميدانا وحقرات عرب النخدنا حزبي إن النغاق حنيرنا يبل بتزقبرو زنبرة تسمع عن سلاون زنبرة درفتاتو تابدي ساوا مسدك زنبرة بعالت قزو تأسيرام بعالت بيتي عبدي ساوا مستأسرتن دكاي بزي علاين بينو مسترفون دكاين محقاز بشحن شعات ميتن سمانيان كاميدانا بعد عرب وطيب بمبال نخونتا سدرو أملكيتو أعليلو نيروم دحرنا سنة إيرترا كاب سدت تغليلونا بعد زعاتو ازي سموي سنة ببنيام عبت مدرقون حيالو درفتاتا بركيتيوم كاب زي حلفة حيدة عامتات جنب حمام كساغا خمسان حزف اللت كوينوم تمالنو قوهو عابش مرا عارف اللوم سموي سنة ببنيا برخت منقستا بعال حدارنا بوت شعات تولداتن كوينوم ودو كبروسن عبوي قزيو بوغبوي تتقيمو اللوم نبارن تاريخاون سرحات عبركيتيو سلازي بحازن زي كونه بخبري إنا كنفانو وكبل قليت اللام مباركز فتواتن كبراتن تخطاتل تيدادبي تيفي نساع زدالنا لكم زيناتات نزيمي مسلو سلاتم كتالكم عمسكينا بخالو تكسال الرخب سسناين عقم